منی کماش، منی بزرگ، آل پارٹیز ءِ مردم، بی این پی مینگل ءِ سینئر ممبر اور سینیٹر، ایم این اے اور منی کستریں برات اور ہما ناہدا کہ ادا نشتگاں، درساں ما وش اتک کناں۔ اور درسیناں چہ پیسر ما ہما گپاں بجنیں کہ راستیں گپ و ہر یکے ءَ توری اور راستیں گپ گوشگ لوٹی۔ انچو کہ سعید فیض ءَ پیسرا گپ جتگا کہ پیسرا ما وتی جند ءِ لوگا شروع بکنیں۔ اے گپ ءَ بالکل ما بھی منیں کہ ما وتی لوگا چی شروع بکنیں کہ مرچی سندھ ءِ ٹرالر اتکگاں، ادا گوادر ءِ ذریعہ ءَ ہما کہ 12 ناٹیکل مائل ایں، آئی ءِ تہا نشتگاں، گجو جنگ ءَ آں۔ او مئے کہ ہما ماہیگ ءِ نسل کشی بئیگ ءَ ایں، آ نہ صرف میدا نقصان ایں، ہر یکے ایشی گوادر ءَ 70% میدانی است روزگار، برسر روزگار با مید است 70% آں۔ من گوشاں 70% نہ، 90% است میدانی وجہ چی گوادر ءِ آبادی ءِ ہما کہ تعلق داری معاشیت است 90% ایں۔ ہمے مید ایں، ایشی ءَ مرچی پیسہ رسی، اے رو ہمے مارکیٹانی توکا شاپنگ کن، ہمے مارکیٹانی توکا وتی چکانی واسطہ گد زیری، ہمے عید ءِ تیاری کن۔ من اے گوشگ لوٹاں مرچی ما وتی گورنمنٹ ءَ، گورنمنٹ پاکستان ءَ کہ ہمے این او سی جاری کنگ بیتا، ایشی ءِ گوما یک مردمے شپا بیان داں کہ مرد استیں طوفان ءَ گتگاں، ما آرتگاں پاکستان ءَ، ادا آپ ءَ اتکگاں، ما اجازت داتگاں۔ ہفتگی ءَ بعد دگہ یک میسجے داں، گوشی من وا سہی نہ آں چطور اتکگاں اور من داشتگاں، اے انگت تک ما داشتگاں، مئے کسٹڈی ءِ تہا آں۔ بھئی شما یک برے حقیقتیں گپا بگشے کہ شما وت چی گوشگ لوٹتاں؟ آیا مرچاں اے کہ ما ناہدا یا ادا جانشو نشتگاں، ایشاں دھوکہ دات کنیں؟ من وا اے مرداں ہما شروعا چی گوشگیاں کہ ایشانی علم، ایشانی طریقہ، اے شپ ءِ نیما وتی استاراں چاراں وتی لوگا درگیجاں، تو ایشاں چون بڈت کنے؟ بلے اے ناسمجھانی و سمجھا نہ اتیں۔ اور انشاءاللہ تعالی اے مرچیگیں اے کہ مچی ءَ گندگ ءَ، اے آ مچی نہ ایں۔ اے درستیں سروکیں مردم نشتگ، ہرچ پارٹی ءِ سروک نشتگ ادا۔ اے ہما روچ ءَ وتی مردماں بکشاں بیاراں، گڑا مشے گراؤنڈ، گراؤنڈ اے گوادر ءِ نیما تک ءَ جاگہ نہ بی۔ او من اے درستیں چیزانی ذمہ دار صرف و صرف ادا انتظامیہ ءَ دئیگ ءَ آں کہ یک مردمے ادا نشتہ، آ انتظامیہ ءِ سربراہ ایں، ترا اچو ہوش نے، مرچی 2 ماہ ایں مہلوک سرا بگر، تئی استیں اورماڑے ءَ چہ بگر بوزی پاس ءَ تاکہ 225 ایران ءِ بارڈر ءَ ہرچ ماہیگیرے درآیگ ءَ، ہرچ تنظیمے درآیگ ءَ، تو اچو بھی ترا انچو تو مغرور ئے کہ تو سیٹ ءَ چکا پاد نہ ئے، جست نہ کنے کہ علاقہ ءِ توکا چی بیگ ءَ۔ تو کہ چون آئل تی وہ ضرورت نہیں مارا۔ مئے ہمے کہ آئی ءِ کرا لہتے انچیں سسٹم است، سنگار و نیو ٹاؤن ءِ زراں باقی چیزاں اے مردمانی پلاح ءِ واسطہ استعمال کنگ بیتگاں۔ مرچی ہمے ڈن ءِ آفیسر اتکگاں، ایشانی چک استیں ویگو گاڑی ءَ سوار ءَ پنجاب ءِ توکا، ہمے مئے بینکانی توکا زر گون انت، ہمیشہ کہ مئے چکاں ونتگاں، مرچاں آیاں گون انت۔ من اے گوشگ نہ لوٹاں کہ تئی چک مہ تراں، من اے گوشگ لوٹاں کہ منی چکاں بھی خیالداری بکن، منی مردماں بھی خیالداری بکن۔ شپا مردم لوگا پتری لین نے، آپا پچکا شربت پیدا کے، اینی طریقہ۔ یک مردمے بگشی، یک مردمے بگشی کہ سرکارا انگا تک چی پلان بنائینتا گوادر آپ واسطہ۔ سرے تہا ڈیسینیشن پلانٹ لگتا۔ میر صاحب شتا جاگہ داتا، روچ مرچی تک وتی شتریں جاگہ داتا، یک گلاسے آپ مردماں نہ داتا تو۔ ترا من جاگہ مپتا و نہ داتا، ترا من گوشتا برو مردم آپ بدے۔ منی مردم بزگاں۔ میدانی واسطہ تو ہر جاگہ است این او سی ایشو کنگئے، ٹرالرانی واسطہ این او سی ایشو کنگئے۔ آیاں و یل دے، آ و ظلم کنگئے۔ تو موجودہ حکومت کہ یک مردمیا 3000 روپیہ در نہ، تو 40، 40 ہزار روپیہ یہ ٹیکسا کنے، 6، 6 لکھ روپیہ یہ لانچان یداران ٹیکساں گرے سالے۔ تو کہ کدا کمیشن و سوداں گرگئے ترا بس نہ با، ترا یہ غریب 3000 بس با۔ لہذا منی مطالبہ ہمیش ایں کہ ادا میدانی سربراہ، مئے ناودیانی سربراہ کہ ہما آیاں وت سربراہ وتی کتگاں، آیانی حوالے یک کمیٹی بنائینگ بہ بی، اے کہ ڈیپ سی ءِ توکا داشتگ انت اے ٹرالر، اے چیک کنگ بہ باں و حقیقت گوادر ءِ عوام ءَ گوشگ بہ بی کہ ایشی ءِ توکا سیم مان یا ڈیپ سی ءِ استیں ماہیگ ماناں۔ اے منی مطالبہ ایں سرکار ءِ گوما کہ یک کمیٹی یے بہ بنائینی، آئی ءِ سربراہ بھی گوادر ءِ پبلک ءَ ماہیگیراں بکن کہ آ برواں اے لانچ ءَ سوار بہ باں۔ تو گوشے کہ بحری قبضہ کتے شپ نیما اتکا ما گلینتا، من ترا گوشگا اے میدا ترا ما اشتے تو اے چائنیز ٹرالر کور بیتگے، تی چم پر نہ بیتگا کہ تو ایشی بگندے بتاچینے کہ اے عواما نقصان دا۔ تو کائے مزن دعویٰ کنے کہ ما ای کنگے، سمندر حفاظت کنگے، سمندر حفاظت ایشی گوشی مردم درست مرچی ماہی گیراں، درست باید تیابا بشتینا نشتگاں ادا ہمیں گپے واسطہ کہ مئے ہستے روزگار خراب ہے، خراب کیا کتا؟ وت سرکار کتا۔ اور ادا شما گندگا تا کہ چی چی بیگا نہیں۔ حالانکہ ماہی گیرانی یک پروگرام باید ما ڈنی گپ مجنا، بلے ما وتی آل پارٹیز ءَ کہ گنداں، یک آفیسر انچینے کہ کہتے آ مردمانی عزت کنگ مزن۔ ترا ما منت بکنے روان بدے کہ منی آل پارٹیز نشتہ و مردانی خیال اشیں کہ ما روئے اود شیلنگ کنیں۔ منگو کسی پتا طاقت نے شیلنگ بکن کہ 10 مردم نشتہ، اے 10 مردم نہ، 90,000 گوادر پبلک نشتہ۔ پہلا سرا من کائیں تی دیما کہ منی نمائندہ تو چم پیشدار، من ترا پیشدار کہ من تی ما چی کناں۔ تو ادا کائے پروگرام بنائینے کہ ما ہستیں آسو گیس جنا مردماں تاچنا، یک مردمی تو کارا خراب کنے۔ ما واشا سعید دا نشتہ، سعید شاماتی جتا، سعید باید ایش دتان بکشتی نہ ما روڈ بند کتگا۔ مئے مات و گوارانی عزت انچو ایرے کہ تو کائے دا یک مردمی انچو ڈائریکٹ لوگا پترینے۔ لہذا ما سرکار ءَ ما پدا یک رندے درخواست کناں کہ اے دو نمبریں مردم کہ تو آرتگاں وتی آفیسر ادا کتگاں، اے مارا ہچ تحفظ دئیگا نیاں۔ چاہے آ ڈپٹی کمشنر شکل ءَ بہ بی یا کہ باقی انتظامیہ شکل بہ بی یا کہ ہما مردماں کہ وتی لوگا روان داتگا ویگو گاڑی و باقی چیز، منی ہر چیز بی، من ہر چیزا گوادر چاراں، گوادر مننگے، اشتوکا شری بی من چارانی، اشتوکا خرابی بی من چارانی۔ او من یک رندے پدا ہمدا وتی گپاں گونڈ داراں۔ او امید کناں کہ شمئے نیستیں مئے ملک ءَ پرائم منسٹر بھی آئے گئے، وزیر اعلیٰ بھی آئے گئے، او ماہی گیر تنظیم کہ ادا درست نشتگاں، شما ہرچ فیصلہ کنے، انشاءاللہ تعالی من شمئے گوما گوناں، پہ دل ست گوناں۔ منی پورئیں سنگت ساتھی کہ آ پانوانا و آ جیونی آ، آ اورماڑے آ، آ سورا درستیں جاگہ اتکگاں، گوادرا اے پنڈال تہا نشتگاں، چاہے ڈور بہ بی، باقی علاقہ بہ باں، اے انگا کم آں۔ شما ہرچی گوشے، من شمئے ہمراہ آں، شما ہرچ فیصلہ کنے تا انشاءاللہ تعالی من شمئے گوما گون باں۔ او من یک رندے پدا بی این پی مینگل ءِ خاص کر شکریہ ادا کناں کہ آیانی منی اشکنگ ءِ مطابق دوشی 11 بجہ سر بیتگاں او گوادر ماہیگیرانی واسطہ ہما کہ گپ جناں ساحل و وسائل ءِ واسطہ، مرچی مئے گوادر ءِ ایم پی اے بی این پی مینگل ءِ گیں، بلے تانے ءَ نشتہ مئے حقانی واسطہ گپ ءَ او مرچی است ایم این اے ادا نشتہ گپ ءَ او سردار اختر مینگل دبئی ءَ نشتہ، آئی ءَ بھی میسج روان داتا، ما آئی ءِ شکریہ ادا کناں کہ شما گوادر ءِ عوام ءَ اور گوادر ءِ ماہیگیراں انگت تک یاد کنگے اور امید بھی ہمیشیں کہ شما بھرپور ساتھ دیتا اور انشاءاللہ تعالی فیصلہ شمئے گیں، شما ماہیگیر ہما فیصلہ کنے، ما شمئے گوما گونیں اور یک رندے ما سرکار گوما مطالبہ پدا کناں کہ بایدیں یک کمیٹی بہ بنائینی، آ کمیٹی ماہیگیرانی سربراہی بہ بی اور ہمے چائنیز ٹرالر چکا برگ بہ بی، آئے پیش دارگ بہ با کہ تئی ماہیگ نیاں و ادا ما این او سی نہ داتا۔ اے غلط گوشاں، ما تا کہ مطمئن بہ بیں، جب تک تو اے وڑیں دگنا پالیسی کنے، ما ہچ وڑا قبول نہ کنیں۔ اور انتظامیہ کہ ادا نشتہ، اے انتظامیہ صرف وتی جندے واسطہ نشتہ، لہذا مئے مطالبہ ایش کہ اے انتظامیہ مارا ادا نہ لوٹی۔ یک ملک یا 15 روچیں روڈ بنداں، ماہے بی مردم جلسہ و جلوس آں، آئی ءَ صحیح نہیں کہ علاقہ ءِ توکا چی بیگا، اے نندگ ءِ فائدہ چی؟ او ادا مرچی جمعہ ءِ روچ ءَ ما وتی گپاں ہمدا گونڈ داراں۔ مہربانی۔